السلام عليكم ومرحبا بكم معايا في هذا الفيديو جديد في قناتكم ابروندر افيك سهام. اذا اليوم ان شاء الله غادي نشوفوا درس ديال لاغتوغراف اي لا ديكتي سون يعني نشوفوا الفرق بيناتهم. هما كيتكتبوا كيتنطقوا بحال ولكن ما تيتكتبوش بحال وما عندهمش نفس المعنى. وغادي نشوفوا ايضا اون اي اون حتى هما نفس الشيء، اذا تيتنطقوا بحال اون ولكن ما عندهمش نفس المعنى. غنشوفوا ان شاء الله اليوم الفرق بين هاد الربعه ديال الكلمات ولا هاد جوج ديال مجموعات الكلمات. الوغ كيما العاده غادي نبدا بجوبسيرف اي جو ديكوفر، نشرح لكم هاد الباراغراف هادي نمشيو نجاوبوا على لي كيسيون ان شاء الله. Lina et son frère sont à Tétouan avec leurs parents. Ils sont heureux, ils ont envie d'aller à la plage, mais on leur annonce qu'il fera mauvais temps. إذن لينا et son frère sont à تطوان، يعني لينا والأخ ديالها كاينين في مدينة تطوان. avec leurs parents يعني هما والوالدين ديالهم. ils sont heureux يعني هما فرحانين. ils ont envie d'aller à la plage يعني عندهم واحد الرغبة أنهم يمشيو لا بلاج البحر. mais on leur annonce qu'il fera mauvais temps ولكن تعلن على أن علنوا ليهم على أنه الجو غادي يكون خايب mauvais temps يعني الجو ما مناسبش ما مزيانش. أولا lis à haute voix les mots rouges. que remarques-tu؟ قال لك نقراو بصوت مرتفع الكلمات اللي بالأحمر sans اشنو كتلاحظ؟ il se prononce de la même manière. هانتوما الجواب il se prononce de la même ودرت لكم هنا الكماله manière يعني كيتنطقوا بنفس الطريقه. واخا 2 lis les mots en bleu à voix haute يعني نقراو هاد الكلمات اللي بالاحمر en et en تاهما نقراوهم بصوت مرتفع. ces mots se prononcent-ils de la même façon؟ واش هاد الكلمات كيتنطقوا بنفس الطريقه؟ oui alors كيتنطقوا بنفس الطريقه. ces mots s'écrivent-ils de la même façon؟ واش كيتكتبوا بنفس الطريقه؟ non ما تيتكتبوش بنفس الطريقه. هذه فيها او ان تي وهذه فيها او ان يعني هذه ناقصه هذيك التي وهذه زايده عليها التي. d'accord alors je manipule et je comprends. remplace dans le texte frère par père que désigne l'adjectif sans. اذا نحيدو frère ونديرو père ياك. شنو غادي تولي ليا؟ لينا et son père sont à تطوان ياك. que désigne l'adjectif sans؟ alors على من كيدل هاد sans هذا. alors هذاك sans كيدل على لا بوسيسيون الملكيه اللي كنا شفناه في الحصه اللي فاتت اولا الدرس اللي قبل من اللي فات ديال لي زادجيكتيف بوسيسيف. دونك ملي تنقول سون بير يعني الاب ديالو الاب ديالها اولا سون فخير الاخ ديالها هي يعني لينا كتملك الاخ ديالها اولا الاب ديالها. دونك سي لا بوسيسيون هيا il désigne la possession الملكيه. ب sans par été يعني نحيدو هاد sans ونديرو été. لينا et son frère اولا son père الا بقينا متبعين على الا été à تطوان. quelle est sa nature donc هاد sans الا حيدتها ودرت été شنو هي شنو هو هذا؟ alors شنو هي هاد sans شنو هي هاد été؟ على من تيدلو؟ هذا c'est un verbe c'est le verbe être. هنايا il est conjugué au présent de l'indicatif وملي غادي نرجعوها été غيولي مصرف à l'imparfait de l'indicatif. donc غادي نقول لهم c'est le verbe être اولا نقولوا il désigne le verbe être. c'est on par il يعني نحيدو هاد on اللي هنا نديرو بلاصتها il ياك. on par il quel rôle on joue-t-il dans la phrase؟ alors on راه بحال il بحال nous vous je tu il avec s. donc شنو هو هذا؟ c'est un pronom personnel sujet
ياك. لو غدا ضمير شخصي اللي كيعوض لينا لو سوجي، يعني كنبداو به لا فراز. alors on par il quel rôle on joue-t-il dans la phrase. donc c'est un pronom personnel. ممكن نكملوها ونديرو sujet. فوالا انا كملتها وكتبتها لكم. pronom personnel sujet. alors D on par avait. هاد on هادي نحيدوها ونديرو avait. il avait envie d'aller à la plage. il avait envie d'aller à la plage. donc هذاك c'est un verbe. ولكن مش من verbe, c'est le verbe avoir. ياك. donc غادي نقولو quelle est sa nature, c'est le verbe avoir. ياك. voilà. قال لك quels sont les mots qui se prononcent de la même manière. يعني شكون هما هنايا الكلمات اللي كيتنطقوا بنفس الطريقه. دونك شنو غادي نكتبوا لهم؟ غنكتبوا لهم سون اي سون، اون اي اون. انا غادي نكتبهم لكم. فوالا. 3. relie comme il convient. adjectif possessif, verbe avoir, verbe être, pronom indéfini. d'accord. هنايا en, sans et en avec t. donc adjectif possessif يعني l'adjectif اللي كيدل على الملكيه هو sans. هادو كاملين هو هذا. son père, son pardon ماشي son mère, sa mère, son père, son frère, son tableau اللي كيشبهوا ليه الاخرين اللي هما mon et ton. mon tableau, mon stylo, mon portable, mon pantalon الى اخره. alors c'est le verbe avoir هو هذا en ONT. le verbe être هو هذا sans SONT. هادو معروفين مصرفين في le présent de l'indicatif. déjà نتوما حافظين le verbe avoir et le verbe être au présent. pronom indéfini en. pronom indéfini. donc je retiens نزومي عليها مهم باش تبان لكم مزيان. sans et sans se prononcent de la même manière, ce sont des homonymes. alors الكلمات اللي كيكونوا تيتنطقوا بنفس الطريقه كيتسموا لي زومونيم. صافي عقلوا على هذه الكلمه هذه لي زومونيم. alors هادو قالوا لنا كيتنطقوا بحال دابا غيعطيونا كل وحده اشنو هي على متدل. sans c'est un adjectif possessif. يعني هذه اللي عاد دابا شرحت لانه adjectif كيدل على الملكيه. sans c'est le verbe être au présent de l'indicatif à la troisième personne du pluriel. ياك. دابا نشوفوا en et en sont des homonymes. يعني en مع en حتى هما دي زومونيم. اي جوج كلمات ولا ثلاثه الكلمات ولا اربعه ولا مهم كلمات اللي كيتكونوا كيتنطقوا بحال كنسميهم دي زومونيم. en c'est un pronom indéfini يعني بحال لي pronoms personnels sujet ضمير كنبداو به لا فراس. on joue, on mange, on annonce, on nage الى اخره. en c'est le verbe avoir au présent de l'indicatif à la troisième personne du pluriel. هذه مفهومه. إذا ندوزو دابا je m'entraîne. complète chacune des phrases suivantes par sans ou sans. le père est sans fils. يعني الأب والولد ديالو ولدو vont faire une promenade. alors sans كنديروها ملي كيكون الملكيه و sans الاخرى كنديروها ملي كيكون الفيرب. داكوغ هذه سهله. باش تعرفوا هاد الصون هادي كيكون ضروري من قبل منها لو سوجي. يكون قبل منها يا اما ضمير يا اما ان سوجي يعني الفاعل. ضروري الفاعل تيكون قبل من الفعل. وخلاص هذيك اللي فاش كيكون كيدل على الملكيه. دونك هنا لو بير اي سون فيس يعني الاب والولد ديالو اولا الابن ديالو. لي مونيمون هيستوريك هنايا عندي ان سوجي دونك غادي تصلح له سون ديال الفيرب. سون سيليبر. ما مير ا اوبليي سون ساك يعني ما مير ا اوبليي. هنا عاطيني الفيرب هو هذا. دونك ما يمكنش ندير فيرب مور فيرب. غادي ندير اس او ان يعني الام ديالي نسات لو ساك ديالها الساك ديالها اي سون بورتفوي دون لو بلاكار يعني والبسطام ديالها و حتى البسطام ديالها في لو بلاكار نساتهم. mes grands-parents sont en pèlerinage à la Mecque. يعني les grands-parents ديالي اللي هما الوالدين الكبار ديالنا الجد والجده مالهم الجد والجده ديالي sont en pèlerinage à la Mecque يعني مشاو للحج في مكه. pèlerinage هو الحج. دونك هذا هو لو سوجي ضروري غيجي من موراه لو فيرب. داكشي باش درت الصون. complète chacune des phrases suivantes par en et ou en.
يعني غادي ندير اون. هادي كتبدا بها لا فراز ضروري، وهادي خلاص سي لو هادي سي لو فيرب افوار. il ils ont un long chemin à faire. Donc هنا il عندي لو سوجي غتجي من موراه اوتوماتيكمون لو فيرب. ils ont un long chemin à faire يعني تبعهم واحد الطريق كبيره طويله، يعني عندهم واحد الطريق طويله. D'accord. Ce soir يعني هاد المساء. alors هذا c'est un complément circonstanciel de temps يعني ظرف زمان. عاد نبداو لا phrase. on ira au cinéma puis au restaurant. on ira donc هذا c'est le verbe aller conjugué au futur de l'indicatif futur simple. donc غيكون من قبل منه le sujet de la phrase. هنايا on part à Rabat يعني واش نمشيو للغابة. donc هذا c'est le verbe partir قبل منه on. donc سهلة. هذا c'est le sujet. ces chanteurs ont une belle voix يعني هاد المغنيين عندهم واحد الصوت جميل. d'accord. voilà بقى لينا تمرين واحد je m'évalue complète par son ou son on ou on. voilà donc عندنا هنايا A B C D E. donc A on est en retard يعني حنايا راه معطلين. هنا ما نبدا بحتى شي وحده من هذه من غير هاد او ان. علاش؟ حيت هي لي ادجيكتيف انديفيني، هي اللي ممكن نبدا بها ياك ضمير. on est en retard يعني حنايا راه حنا معطلين. on va manquer le train de midi يعني راه غادي يمشي علينا التران ديال 12 اللي كاين مع 12 وقيته د الغدا. elle a oublié son sac à main dans un taxi يعني هي نسات لو ساك ديالها اللي كتهز في يديها في الطاكسي. son sac à main. ces marchands ont de beaux sacs يعني هاد التجار عندهم ont donc نديرو ont de beaux sacs يعني عندهم ساكان زوينين. les Marocains sont tolérants et hospitaliers يعني المغاربة هما متسامحين و hospitaliers. eux on va à la قصبة cet après-midi. on va à la قصبة cet après-midi. donc غادي نبداو ب on ياك اللي هي لو سوجي. فوالا نتمنى انكم تكونوا فهمتوا مزيان معايا. ونضرب لكم موعد ان شاء الله للفيديو الجاي مع دروس جديده باذن الله. au revoir mes chers élèves.